Coucou tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour réaliser une recette facile et rapide. On va faire des petits cœurs cristal avec un moule 3D en silicone. Voilà, c'est une recette idéale pour la Saint-Valentin. Vous pouvez aussi la réaliser pour décorer vos buffets d'anniversaire ou naissance. سلام مرحبا بكم معايا في قناتي وصفات ام طاليان، نتمنى تكونوا بخير. اليوم راح نديروا مع بعض وصفة سهلة، هي وصفة قلوب الكريستال. تقدروا تحضروها للمناسبات اللي يكونوا عندكم كيما أعياد الميلاد ولا الحفلات تاع زيادة. Pour cette recette, il va nous falloir un moule en silicone en forme de 3D. Pour ce moule, vous pouvez le trouver sur Amazon ou sur AliExpress. هنا بالوصفة تاعي نحتاجو هذا المول تاع السيليكون. بالنسبة للبنات اللي عايشين في الجزائر غادي يلقوه فاسيلمون راه عندنا. Il va nous falloir aussi du chocolat blanc. Alors pour ma part, pour 6 cœurs, j'ai utilisé 200 g de chocolat blanc. نحتاجو هنا الشوكولاتة البيضاء. أنا بالنسبة ليا في 6 حبات جاتني 200 g. Et pour la farce, je vais utiliser quelques tranches de ce gâteau que j'ai fait la veille. C'est un gâteau nature au yaourt. Vous pouvez aussi utiliser le reste de vos genoises ou mixer des gâteaux secs. انا هنايا غادي ندي هنايا شرائح من هذا الكاطو اللي بقى لي كنت مجداته. هنا بالنسبه للحشو تنجموا ديروا البقايا تاع الجينواز لكن كان عندكم من قبل. Voilà, on peut utiliser aussi une pâte à tartiner. Voilà, moi j'ai pris du Nutella que vous pouvez la remplacer avec du lait concentré sucré. انا هنا غادي نعجن الكاطو تاعي بالنوتيلا. انا تنجموا تعجنوها باي شوكولا عندكم، تنجموا تعوضوها بكاناج تاع الشوكولا تصنعوها بالشوكولا والكريمه السائله، ولا تعوضوها بالحليب المحلى المركز. Voilà, ici j'ai quelques amandes que j'ai fait griller avant, j'ai gardé la peau. وهنا اللوز ديته خليته بالقشره تاعه وقليته في شويه تاع زيت باش يقعد هكذاك مقرمش. Voilà, maintenant je vais commencer par dessiner les fleurs sur le moule en silicone. Pour faire le dégradé de la fleur, j'ai pris deux couleurs, j'ai pris du rose et du rouge. Alors, du coup, je vais prendre 3 cuillères à café de chocolat blanc fondu. Et à chaque cuillère, je vais rajouter une petite goutte de l'huile. أنا هنايا غادي ندير الوردة تاعي 3 تاع الألوان. هنا بالنسبة لكل لون غادي ندير ملعقة صغيرة تاع الشوكولا البيضاء اللي ذوبتها في حمام مائي ونضيف لها قطرة تاع زيت. هنايا الزيت ما يلقش تكترو فريمون قطرة، سينو ما ديروهاش كاع. المهم انا الالوان تاعي هادو هما اونجيل دي كولور اونجيل. هنا درت لها الزيت باسكو هي كميه صغيره، هنايا مغرفه صغيره غادي تنشف لي بالخف، ما نجوش شاك فوا نحميها. دوكو درت لها شويه تاع زيت باش هكذا ما تغبنيش في من نكون نرسم بها، ما تنشفليش بالخف. Voilà, maintenant j'ai mes 3 couleurs. Du coup, je vais juste vous montrer sur le blanc en fait le modèle que je vais faire. Voilà, هاي الالوان تاعي انا خيرت هادو 3 تاع الالوان، تنجموا تخيروا الوان واحده اخرى. انا هنايا جوست غادي نوري لكم الموديل اللي غادي نديره تاع الورده. وهنا بالنسبه للالوان اللي تبغوا ديروا الورده دو واحد فونسي وواحد كلير، ماشي شرط ديروا نفس الالوان اللي درتهم. وبالنسبه للاخضر هنا ديروه غامق، علاش؟ باسكو كي تجي ديروا الناكري تاعكم لو كان ديروا الالوان كاع خفاف ما يوليش يبان لكم الورده تاعكم، ما تخرجش والورده تاني ما تبان لكمش. Voilà, et maintenant je vais dessiner à l'intérieur de chaque cœur le même modèle de fleurs que je viens de vous montrer. Voilà, دروك غادي نرسم نفس الوردة اللي رسمتها لكم قبيله اللي وريتها لكم، غادي نرسمها في الداخل في كل قلب. وتنجموا تاني هنايا باش ما ديروش وحده كبيره ورده كبيره، ديروا شحال من ورده صغيره تجيكم 4 ولا 5 تاع الورد صغار، والموديل تاني يجي شباب. Juste une petite précision, pour le colorant, il faut utiliser un colorant gel ou un colorant en poudre ou du colorant spécial pour le chocolat. هنا قبيله ما هضرت لكمش عليها، بالنسبه للملون هنا استعملوا تاع الجل ولا تاع الغبره، وتنجموا تاني تعوضوهم بالملون تاع الشوكولا ينباع وحده، يجي تاني ليكيد بصغير سبيسيال تاع الشوكولا خاص بالشوكولاته. هنا كان استعملت الملون تاع الغبره،
قبل ما تضيفوا الشوكولا نتوما في ديك القطره تاع الزيت ديروا شويه تاع الملون تاع الغبره وخلطوه غايه حتى يدخل اللون في الزيت، وعاد تضيفوا الشوكولا تاعكم. وهنا غير تكملوا الرسم تاع الورد. دخلوا المول اللي عندكم هذا تاع السيليكون المجمد مدة 10 دقائق حتى ربع ساعة. Voilà, et pour faire sécher les fleurs, il faut placer le moule au congélateur entre 10 à 15 minutes. Voilà, et maintenant je vais appliquer ma première couche de chocolat. Pour ça, je vais utiliser un petit pinceau plat pour étaler le chocolat. Vous pouvez aussi utiliser une petite cuillère. voilà هنايا غادي ندير الطبقه الاولى تاع الشوكولاته البيضاء. انا هنايا ديت هذا البانسو راه ينباع عندنا في الجزائر، شريته من تما. اللي ما عندهاش هذا البانسو تستعمل ملعقه صغيره وغير بالظهر تاعها وتدخل في المول. فوالا هنايا غير نكمل هذه المرحله، ندير الطبقه الاولى تاع الشوكولاته البيضاء، غادي ندخلهم المجمد، غادي نخليهم ربع ساعه وبعد نقلعهم. Voilà, maintenant je vais placer mon moule au congélateur pendant 15 minutes. Voilà, pendant ces 15 minutes, je vais prendre quelques tranches de mon biscuit que je vais mixer dans mon robot. Voilà, moi j'ai pris 4 tranches. انا هنايا غادي ندي نقطع ماش غادي نديرها كاع، ندير غير شويه تاع هذاك الكاطو تاعي وغادي نطحنه. je viens de rajouter quelques amandes وزدت شويه اللوز وغادي نطحن كلشي مع بعض. voilà mon ensemble bien mixé. voilà هاي طحنتهم. هنايا اللوز تنجموا تعوضوه باي مكسرات عندكم، المهم تقلوهم في شويه تاع زيت هكذاك باش يتحمروا ويقعدوا هكذاك خوستيون، يقعدوا مقرمشين. voilà je viens de sortir mon moule du congèle. Maintenant je vais appliquer la deuxième couche du chocolat. انا خرجت المول تاعي من الكونجيلاتور ولا من الثلاجه، دروك غادي نزيدها الطبقه الثانيه تاع الشوكولا. puis je vais le replacer pendant 10 minutes encore au congèle. نعاود تاني ندخله المبرد نتاعي تاني مده 10 دقائق. voilà maintenant je vais préparer ma farce. là je vais prendre quelques cuillères de Nutella que vous pouvez remplacer avec du lait concentré sucré. فوالا دروك راني نحضر في الحشو تاعي، ديت شويه تاع النوتيلا ونخلط فيها مع هذاك الكاطو. Voilà, maintenant je vais mettre à l'intérieur de chaque cœur un peu de farce que j'ai préparé. فوالا هنا كيما كتشوفوا معايا ديت شويه من هذاك الحشو اللي درته ونسي ندخله في الوسط. هنا تسيو تدخلوه غاية بصبعكم. Allez, maintenant je vais essayer de couvrir chaque cœur avec le reste du chocolat. Puis je vais replacer le moule au frais. هنا غادي نغطي كل حبه غادي نغطيها بالشوكولا اللي بقات لي. وهنا الا ما كنتوش مقلقين على الديكور خلوها في الثلاجه حتى ديروا في غروضكم وهكذا الشوكولا يشد روحه. ويا كنتو مقلقين خلوه في الكونجيلاتور ولا في المجمد ربع ساعه ومن بعد قلعوه بدو التزيين ولا الديكور نتاعكم. Voilà, après quelques heures au frais, je viens de sortir mon moule. Maintenant, je vais essayer de démoulir les petits cœurs. Voilà, خرجت المول تاعي من الثلاجة وبديت نقلع في الحبات نتاوعي. وهنا بالنسبة للطريقة اللي تقلعوا بها، هنا صباحكم تركزوه في الوسط تاع المول، تدمروا هكذاك صباعاتكم كيما ندير انايا وتقلعوا فاسيلمون.
Alors maintenant, je vais rajouter quelques retouches. Ici, j'ai pris du brillant alimentaire. فوالا هنايا غادي نزيد شويه تاع لمسات. هنا تنجموا تخلوا الكاطو تاعكم كيما راه وديو له غير شويه تاع ناكخي ابيض وصايي. المهم انا هنايا غادي ندير له شويه ناكخي. هذا ملون غذائي، ندير له شويه هذا الناكخي الذهبي. غادي ندير هنايا انا خيط ربع حبات غادي نديرهم بالذهبي وزوج نديرهم بالفضي. Pour le brillant alimentaire, vous pouvez le trouver facilement sur le site internet. Moi, je l'ai pris sur Amazon. Vous pouvez aussi le trouver sur le site autour du gâteau. Voilà, juste quand vous cherchez, il faut taper brillant alimentaire comestible. Voilà, j'ai choisi aussi ce nacré en couleur argent. Et pour les deux cœurs qui me restent, je vais faire moitié nacré argent et moitié nacré blanc. زوج قلوبه هادو اللي بقاو لي غادي نديرهم نص بالفضي ونص الزاويه نديرها بالابيض. Voilà, pour la dernière étape, je vais rajouter un peu de feuilles argent et un peu de feuilles or. Pareil pour les feuilles argent et or, vous pouvez les trouver sur Amazon. انا هنايا الديكور تاعي ولا اللمسات الاخيره تاع هذا الديكور، اديت شويه من هذا الورق الفضي ودرته في الوسط، وغادي تاني ندير شويه من الذهبي تاني ندير في وسط الحبات اخرين. Voilà, pour le nappage, je l'ai acheté au magasin Zodio. Vous pouvez aussi le trouver sur le site internet. Vous pouvez aussi le remplacer avec une colle alimentaire. هنا باش الورق تاعكم الفضي ولا الذهبي يلصق لكم غايه وما يطيرش، ديروا شويه في الوسط بالبانسو تاعكم شويه ناباج ولا غير غذائي، وفوتوا كوش خفيفه هكذاك في البلاصه اللي بغيتو تلصقوا فيها الورق نتاعكم. Voilà, c'était ma recette d'aujourd'hui. J'espère qu'elle vous aura plu. On se retrouve avec une nouvelle recette et une nouvelle vidéo. À la prochaine, au revoir. هذه هي الوصفه تاع اليوم، نتمنى ان شاء الله تكون عجبتكم. نتلاقوا المره القادمه ان شاء الله مع فيديو جديد ووصفه جديده. سلام.